در جوانی طاعتی چندان نکردم، وای وای، طاعتی شایسته رحمان نکردم، وای وای. در جوانی طاعتی شایسته مشکل می نمود، مشکلی خود را چرا آسان نکردم، وای وای. با پدر نااهل بودم، از غرور و جاهلی با برادر شفقت و احسان نکردم، وای وای. امر و نهی حق تعالی را نآوردم به جای، خواندم و دانستم و فرمان نبردم، وای وای. راهزنی ایمان مرا از راه حق گمراه کرد، پشت بر قول بدی شیطان نکردم، وای وای. عمر خود را صرف کردم در پی این نفس شوم، عمر را برباد دادم بی مناسب، وای وای. از برای توشه فردا نکاشتم دانه، یک گل از باغ عمل خندان نکردم، وای وای. اینما اموالکم اولادکم را خوانده ام، یک نظر بر آیت قرآن نکردم، وای وای. در پی نیکان نرفتم چون سگی اصحاب کهف، در پی نیکان نرفتم چون سگی اصحاب کهف. چند روز خدمتی مردان نکردم، وای وای. نه طواف کعبه و نه خدمت صاحب دلان، یاد حشر و تابعی میزان نکردم، وای وای. از قیام و از قعود و از رکوع و از سجود یک عمل مستوجب ارکان نکردم، وای وای. یا الها از کرم جرمی عزیزی را ببخش، زان که یک توبه برای آن نکردم، وای وای. عزیزی سمرقندی که ایره عزیزای خدا نسبت به عصرهای 19 میتیان، یعنی تصنیفات این عزیز خدا برادران عزیز 200 سال پیش بود. به سوی ما و تو بود این اشارت، رسیدن آن عزیزان خود به مقصد. این وای وای که این عزیزای خدا گفتن میگد این برای حال خودشان نیست. برادران عزیز، رسیدن آن عزیزان خود به مقصد، این اشاره به سوی ما و شما بود. برادران عزیز و گرامی، حقیقتاً وقت خیلی نزدیک است، ولی من به طریق یک سوال برای شما یک صحبتی دارم. اگر برادران عزیز و گرامی از همه شما سوال کنند کدام نعمتی هست که خدا به شما داده است و در بین اون دادگی های خدا با ارزشترینش همون است، کدام نعمت خدا وقتی نصیب شما شد و در بین اونها قیمتترین همون نعمت کدام است؟ برادران عزیز، الله مهربان در سوره مبارکه ابراهیم آیت 34 میگد و این تعد نعمت الله لا تحصوها. الله را ببینین، ماها را کم ترک با یک بیاد ما میاره که به پروای بد نباشیم، به اهمیتی بد نباشیم. خداوند میگد آنقدر نعمت برای تو دادم که با سوادترین همین مردم تاجیکستان
اگر بیاریم نعمتهای خداوند حساب کردن میتواند. کجا از نعمتی بیرون، حتی همین نعمتهایی را که در خود بدنهای ما و شما هست، همین را حساب کردن میتونیم. پس برادران عزیز و گرامی، همین است که حبیب خدا گفتند عملهای شما را جنت نمیبرد. گفتند حضرت خود شما را هم عملهاتون جنت نمیبرد؟ گفت خود من هم عملم جنت نمیبرد، مرا رحمت خدا به جنت میبرد. زیرا در عوض این قدر نعمتی که خدا داده است برادران عزیز، با عبادت اینها را ما به جا آوردن نمیتونیم. پس وقتی که نعمت هایی که خداوند برای ما و شما داده بوده است به عدد بوده است، در حساب اونها ما و شما که لال ماندگیم حساب کردن نمیتونیم. پس سوال همین است، با ارزشترین نعمت در بین این نعمت هایی که الله بر ما داد چی هست؟ شاید برادرای عزیز جوابها هر گونه باشد. ممکن شخص گوید که فرزند بهترین نعمت خداست. شاید نفر گوید مال و ثروت بهترین نعمت خداست. شاید دیگر آدم پیدا شود گوید که تن صحت بهترین نعمت است. شاید کسی دیگر پیدا شود گوید زیبایی که خدا به انسان داده است بهترین نعمت است. خلاص هر کی یک چیه میگوید. ولی بعد نعمت اسلام برادران عزیز، بهترین نعمتی که خدا به انسان داده است این وقت است. وقت. شاید برادرای عزیز وقتی که من وقت میگم، ولی توغرل میگه بینای طاقتم را سوخت توغرل مصرعی بیدیل. توغرل میگه همین مصرهای بیدیل میگه تماما حیات ما دیگرگون کرد، مقصد جگرها ما سوزان. بینای طاقتم را سوخت توغرل مصرعی بیدیل، که طاق عمر گر بیشکست ممکن نیست تعمیرش. یعنی مساله هایی که عمر می سازند برادر عزیز، اون مساله ها یکی همون وقت است. شاید برادر عزیز وقتی گپ درباره وقت می رود ممکن که نه آنقدر جالب باشد، نه آنقدر برای شما پسند باشد. برای چی؟ برای که شما به قدر همون وقت نمی رسید. وقتی که شما به قدر وقت نمی رسید، ارزش وقت که نمی دانید، حتی در گرد صحبت هم بسیار به تأثیر می مانند. ولی برادرای عزیز، علما چگونه حضرت داملا از آیت های قرآن، کلمه های قرآن، حرف های قرآن برای ما و شما بیان کردن. علما میگن در قرآن 74 جا خداوند با شب قسم خورد، 54 جا با روز قسم خورد. بینین خداوند میگه واللیل اذا یغشی والنهار اذا تجلی. خدای مهربان میگه والضحی واللیل اذا سجی. خدا میگه والفجر. خدا میگه ولیال عشر. خدا میگه والعصر. بین خداوند به چیزهای قسم میخورد که اونها ارزش دارند. الله را بین با وقت قسم میخورد که این شب و روز، این زمان، اینها ای وقت عبارتند. زیلهاز برادرای عزیز، شاید که ما باز تکرارم شود، ما به قدر وقت نمی رسیم. آیتی هست برادرای عزیز در سوره مبارکه مؤمنون، آیت 99 و 100. اعوذ بالله من الشیطان الرجیم. اذا جاء احدهم الموت قال رب ارجعوني
لعلی اعمل صالحا فيما ترکته کلا انها کلمة هو قائلها و من ورائهم برزخ الى یوم یبعثون. صدق الله العظیم. برادرای عزیز، وقتی خدای مهربان جان ما را میگرفته است، معنای آیت همین است. وقتی که دیگر ما به جان میشویم، وقتی که الله دویم باره جان در ما بر میگرداند، ما از خدای مهربان چی خواهش داریم؟ میگیم خدای مهربان رب ارجعونی، ما را یک بار دیگه به دنیا بر نمیگردانی. برادر عزیز، این دنیا چی دارد که ما برای این از خدای مهربان بازگشت دویم باره داریم؟ ولی در یک حدیث خواندم که بغیر شهید هر کسی را که میگفتن که دویم باره میخوای که دنیا برای، میگفته است نمیخواهم. میگفتن برای چی نمیخوایی؟ میگفته است اگر 100 سال که معیشت کنیم، سکرات مرگ دهان ما را تلخ کردگی ای. یعنی آن مشکلاتی را که ما در حالت مرگ کشیدگیم، هیچ وقت بازگشتی به سوی دنیا دیگر نمیخواهیم. ولی حضرت مولوی خدا رحمت کند جنونی را میگه همه لذات این فانی به می خوردن نمی ارزد. می برادرای عزیز، این می که امروز مردم دیوانه کرده یا درآمد پولش برای مثال بعضی ها بسیار فایده‌ناک بعد از مراد از این می این نماز است، مراد از این می این محفل های خیر است. همه لذات این فانی به می خوردن نمی ارزد. نباشد نشعه وصلش به یک سوزن نمی ارزد. به جان پیوند نمرود است، راحتگاه فرعون است. به نزد عاشقی صادق به یک ارزن نمی ارزد. حضرت حبیب چی میگه؟ که من زین رنج دنیا میکشم از بحر دیدارش، وگرنه این به یک دم بزمی چون کندن نمی ارزد. همه این مهنتی من برادرای عزیز میگه به خاطر اون است که با دیدار الله برسون، و الا همه دنیا را به تمام لذتش جمع کو به یک بزمی جان کندن نمی ارزد. این ارزش هم یک جان کندن ندارد. پس برادرای عزیز، از خداوند برای چی این بنده طلب میکرده؟ اینجا میگه لعلی اعمل صالحا فیما ترکته. خدایا من در دنیا در وقت بسیار به اهمیتی کردم، در وقت تماما اهمیت ندادم. میخواهم که همون به اهمیتی هایی را که در دنیا کردم، وقت های بیهوده را که گذرانیدم، میخواهم جبران او را با عمل صالح بگردانم. میخواهم که عمل های صالح کنم. میخواهم پایبند زیادتر حسنات شوم تا در پیش تو آمده و از اهل خجالت نباشم. این خیلی آیت ها برادرای عزیز در قرآن خیلی زیاد است. و انفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول ربی لولا اخرتنی الى اجل قریب فاصدق و اکن من الصالحین ولا یؤخر الله نفسا اذا جاء اجلها والله خبیر بما تعملون. از سوره مبارکه منافقون. بین اینجا دم مردک زاره میکرده خدایا یک تکمالش در دنیا که مانده است، وقتی پیش خدا که میرفته زاره میکرده است، میدیده است که دیگر از این ممسکی و از این مقصد دستی بیچاره را نگرفتم، زاره میکرد خدای بگردانم باز پس برم تا که همون مال ما در راه خدا صرف کنم، بگردان تا برم عمل صالح کنم. همه این آیت ها برادر عزیز دلالت به بزرگی وقت میکنن، دلالت به بزرگی وقت. اینجا برادرای ما درباره آیت های قرآن گفتن. من دیروز برادرای عزیز اکای پیش خودم همه تلفن سکوندمیر دارد کو ثانیه را حساب میکنه 1 2 3 و 4 و 5. به خدای مهربان قسم که من خودم یک تخمین کم همون سکوندمیر شاکر جا خیدم گفتم که در 1 مینوت من چند بار این سوره فاتحه را خوانده میتونم. همون را زیر کردم. الحمدلله رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. خب آمدم ولا الضالین آمین خواندم، باز خواندم. در 1 دقیقه برادرای عزیز 5 بار سوره فاتحه خواندم. علما میگن در یک سوره فاتحه را خواندن 600 ثواب است. تصور کن در 1 دقیقه 5 بار 3000 ثواب
дар як дақиқа. бинед чӣ қадар мо аҳамият наметем. як дақиқада одам метавонад 3000 савоба соҳиб шавад. беҳтарини ё гӯем аз ҳама ҳамде ки назди худованд маҳбубу болост калимаи ла илаҳаиллаллоҳ. дар як дақиқа то 50 бор 60 бора мегӯед. ҳамчунон тахмин кардум 15 бор сураи ихлоса дар як минут хондум. бародари азиз, мо метавонем ина бин 45 мешавад, 5 минути дига мондааст, кай мешавад. гуфтам кай мешавад қади мегзарониш. агар ҳамон 5 дақиқада та агар аз амино аз зикрҳо агар бигзаронӣ, бин чӣ қадар савоби дигар дар рамазонат зам мешавад. зиндиҳост бародари азиз, вақт бисёр. ҳатто ҳасани басрӣ як сухани зебо дорад. мегӯяд вақте ки офтоб рӯшан мешидааст, рӯзи нав ки меомадааст, мега ҳамин рӯз ба одамизод мегуфтааст: эй фарзанди одам, ман шоҳиди ҳамаи корҳои ту ҳастум. пойбанди корҳои хуб шав, то зеро агар ман рафтум дигар бозгашт надорум. ҳақиқатан бародарои азиз, вақта куштан, вақта гузаронидан роҳош зиёдай, вале вақта зинда кардан роҳ надорад. вақткушӣ осонай, вале вақта зинда кардан нест бародарои азиз ва гиромӣ. як қисса шайх Саъдӣ меорад, мегӯяд: зи аҳди падар ёд дорам ҳаме, зи аҳди падар ёд дорам ҳаме, ки борони раҳмат бар ӯ ҳардаме. дар овони тифлин лавҳу дафтар харид, зи баҳрам яке хотами зар харид. шайх Саъдӣ мегӯяд: худо ака падар ма раҳмату мағфират кина, даст ма гирифт, мегӯяд бурдакум мақсад бозор, китобам харид, лавозимоти мисол таълимиро гирифт, ҳатто як лавҳам барои қуръонхоним гирифт. оли додарои азиз, мо шумо аҷиб шидагием, ҳамин қадар аз қуръонхонӣ дур шидагием. намедонам барои чӣ сабабе ки шумо қуръон намехонем. як нафар мега назди ҳазрати Анас ривоят мекунад, мега як каса пайғамбар гуфт: ҳал тазавваҷта, зан гирифтӣ? гуфт: валлоҳи ла, гуфт ма инди мо атазавваҷу би. ҳазрат қасам ба бузургии худо, зан надорам, неки ягон моле надорам зан бигирам. бародар аз пайғамбар чиш гуфт? гуфт: алайса лака қул ҳуваллоҳу аҳад. гуфт: сураи қул ҳуваллоҳу аҳада медонӣ? гуфт: бале. гуфт: сулусул қуръон, исяки қуръонай. гуфт: алайса лака иза ҷаа насруллоҳи вал фатҳ. сураи изоҷора медонӣ? гуфт: медонам. гуфт: рубъул қуръон, и чоряки қуръонай. ҳамчунон гуфт: сураи кофируна медонӣ? гуфт: медонам. гуфт: рубъи қуръонай, чоряки қуръонай. гуфт: сураи изо зулзилата медонӣ? гуфт: медонам. гуфт: и аз чоряк ҳиссаи қуръонай. баъд ҳазрат охир гуфт: тазавваҷ, зан бигӣ. мақсад зиёд ку сураи қуръона, зиёд ку тиловати қуръона. яъне аз мол, аз зану ай фарзанде да гуфт тиловати қуръон муҳимтарай. барои ми бародари азиз, ин қуръон хондан ё қуръона таълим гирифтан, ин ягон зиёну зарар ба ҷомеаи мо, ба ягон сиёсати мо надорад. ҳай қуръона хондӣ, дар ҳаққи ҷону дуо мекунӣ, баракати қуръоне ки алҳамдулиллоҳ ин мулка бин тенҷӣ шави, оморӣ шави, ахлоқи хуб шави, ҳамаи ҳам аз туфайли қуръон ам аст. бародари азиз, барои ҳамин шайх Саъдӣ гуфт: ҳамира харид додакуму, як ангуштарӣ қимат ман харид. бадар кард ногоҳ яке муштарӣ, ба хурмое аз дастам ангуштарӣ. як одами ҳушёр будааст, дидааст дар дасти шайх ҳамин як ангуштарӣ қиматай,
я дона ки хирмора овар додашу гу бача бигира мара ангуштарира мегад ангуштарира дастам гирифт чун нашносад ангуштари тифли хур чун нашносад ангуштари тифли хур лабай ба ширинӣ аз вай тавонанду бур ба шайх саъдӣ гуфт вақте ки ман ки кӯдак мақсад тифл чӣ медона ангуштарӣ чи ай чӣ миқдор арзиш дорад ба як дона ширинӣ ангуштариро марда гирифт бір рафт лекин мақсади ҳазрат чи ай то ҳам қадри умри худ нашнохтӣ бубин تو هم قدر عمر خود نشناختی که در عیش شیرین برانداختی میگد شما هم میگد همین خیل شما هم رنگ همو کودکی که انگشتری را قدرش ندانست شما هم به قدر همین عمرتان به قدر همین وقتان نرسیدین نشناختین زین لحاظ برادرای عزیز اکو در این نسبت صحبت ها زیاد است از این لحاظ من انشاءالله امیدم همینه که شما به قدر همون وقتی که میگن خب انشاءالله شما میرسین احترامی مثال به وقت دارین قدر وقت میکنین و در برابرش خدا خواهد شما نزد خداوند پاداش و ثوابتون میگیرید. برادران من پیش از آمدنم ای سحر همین قدر زنگ های زیاد شد که تمام مهاجر مسافرهایی که داریم در بیرون تاجیکستان همش خواهش کردن در حقمون دعا کنین. آدمایی که اعتکاف شیشتن بیچاره همش خواستن که در حقمون دعا کنین. اینجا در مکه داملا از نام یک مادر بیمارم گوشزد کردن که و یک چیزی دیگر عجیب گفتن. یک 3 زنک زنگم زد گفت داملا مقصد ما همین صحبت ها را خیلی مردم از اینترنت ها و دیگر قدی گوش میکنن. گفت ما زن دیمیم همین مردکایی که زن دیم گرفتگی هم بگینشون که عدالت هم جاری کنن دقشون دعا کنید که مقصد ما زن دیمیم تماما دیگر یگان سراغ و پای نداریم. از این لحاظ گفت در حق همه همین ماها هم دعا کنن. گفته خدای مهربان همه برادرایی که درخواست دعا کردن تمنیات و مقصدهاشون خدا حاصل کنه و این محفل چی محفل خیری هست. خدای مهربان اون پاداش اجرهایی که در داخل این است برای همه شما الله مهربان نصیب بگرداند. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین آمین. اینجا پیش شیشتنم همین شانه ما براوردم ریش ما شانه کامو من تا نگاه کم اینجا مردکای بیریش بسیار بودای گفتم یکی خدای دادیشون میدروره یا حواسشون میکنه که همین ریش شانه کردن یگان تاکید یکی خداوند خی بریش شیده باشین ریشاتون مونین یا هم انشاءالله پیروی از سنت پیغمبرمون این محبتی به پیغمبر خدا انشاءالله ثواب زیاد میگیرین. خدا همتون نگهبان باشه. در جوانی طاعتی چند